غريب آباد جون ناريون، غريب آباد جون ناريون. تون ڇا لاء ٿو پڇين خانڻ، تون ڪير ٿيندوئين مون کان پڇڻ وارو هان؟ پڇان ته ڪير؟ مان ڪٿي آن؟ ٿاڻي تي آن، ٿاڻي تي. ٿاڻي تي آن؟ مان به چوان ته هتان سامهون ڪتا پاسو ڪري ڇو ٿا لنگهن؟ مان توسان گڏ پوري راڄ کي لوڙايان. ٿڌو ٿي، ٿڌو. سڀ ظفر بفر ناهن. راڄ ويٺو آ. زبان سنڀال. ويهه بابا ويهه. ويهه. صبر ڪر، صبر ڪر. ويهه. ماٺ ڪري ويهه. مان چوانء ٿو ماٺ ڪري ويهه. نصرو نيٺ فيصلو ته ٽوڙڻو آ نه. پوء ڇا جي ڪس ڪسر ڏسجي. پاڙو بابا ابو امان آهي. ڇا جو پاڙو جو امان. خون جو بدلو خون. اهو فيصلو ڪندس. ٻيو ڪو به فيصلو ڪونه ڪندس. صحيح ٿو چوي نصرالله خان صحيح ٿو چوي. ابا اسان جو فيصلو اهو آهي ته نصرو جو جوان جبان ڀاء مارجي ويو آهي. هاڻي ظفر جو اهو بهانو ته ڪونه هلندو. هيڏو سارو ڏنڊو لڳندو ته اهو ته ماڻهو مرندو نه. ظفر پنهنجي ڏوهه جو آهي. ان جي مٿان ڪڍ ۽ چٽي ٿي. ڏنڊ ۽ چٽي هڪ مهيني اندر واجب عطا هوندا ۽ پوليس جو حرج ظفر پنهنجو پاڻ ڀريندو. سڱ چٽي، هي ڪهڙو فيصلو ڪيو رئيس؟ تو فيصلو وڏو سخت ڪيو اٿئي. غريب آباد جون ناريون. بابا، بابا ٻڌو آ ته نازڻ وارن عذرا جي گم ٿيڻ جو ڪيس داخل ڪرايو آهي، جنهن ۾ مان، شريف ۽ توهان مٿان شڪ ڏيکاريو ويو آهي. پٽ، جيڪو نئون ايس پي آيو آ ڏاڍو ڊنگو ماڻهو آ. اسان کي تنگ ضرور ڪندو پر ٿيندو ڪجهه ڪونه. ڇو ته انهي ڏوهه جا اسان ڏوهي ڪونه آهيون. پر بابا شريف ته بيهي ويندو. شريف ته اڳ ۾ ئي داڦيندو ٿو وتي ته بابي اغوا ڪئي آ، بابي اغوا ڪئي آ. بابا، بابا مون کي ته خبر آ ته تو اغوا ڪونه ڪئي آ. باقي ان شريف جو وات سبڻو پوندو بابا. دلاور مان سوچان ٿو ته شريف ائين ڪونه ڪندو پر جي ڪندو ته نتيجو ڀوڳيندو. پاڻ به ته اندر هوندو نه. دلاور تون هڪ ڏينهن لاء پنهنجي مامي ڪريم داد ڏي هليو وڃ. پويان جيڪو ڪجهه ٿيو ان کي منهن مان پاڻ ڏيندس. پوليس پهريان شريف ۾ هٿ وجهندي. پر تون ٿورو ڪچو آهين. شريف سٽ سهي ويندو. پر مون سان جاويد آهي نه. هڪ دل چيو گهٽي ساهه ڪڍانس، پر چيم ڇڏ يار جاويد، پاڙي ۾ چاچي وٽ دانهن ايندي. ڪنهن جي پويان آهين پيء وانگر، شل نه ڪنهن جي پويان پئو. هڪڙو پوڙهو هيو، پيارو جمعدار پيو سڏائي، ڍڳ جهلي بيٺو هيو. ڄڻ پيء جي گهٽي هيس نه. ڪير آهين، ڇو آيو آهين، ڇا جي لاء بيٺو آهين؟ اها به هاڻي ڪا شرافت آ، ڄڻ ته مان هن جو ملازم هجانس. اڙي ڪجهه ڪيئيس به يا ائين ئي هٿ مهٽيندو موٽي آئين؟ پوڙهو هيو، مڙي آيو آهيانس، نه ته مون کان ڪو پڇي ته هتي ڪير آهين، ڪيئن آيو آهين؟ تڪڙ نه ڪر، پهريان هن ماحول کي سمجهه. منهنجا ٻئي ڇورا جيڪي آهن نه، ناڪارا آهن، عاشقي پٽ آهن. مون کي نئون کپي، نئون، جيڪو تون آهين. عاشق به ٿبو، دل به ڏبي، پر عاشقيء ۾ دل ڏيڻ لاء. هٿن ۾ رڳو ساهه گهرجي، رنگ ڏسندي رنگ ٻن ٽن ڏينهن ۾. ڪٿان اچي مون کي ماريو اٿئي؟ نه ننڊ ٿي اچي نه آرام، هر ڪم الٽو ٿو ٿي وڃي. رڳو تون سامهون بيٺو آهين. پوء امان جي مار. تنهنجي ماء ماريندي؟ پر تو ته اهو چيو نه ته تون پنهنجي ڀاء سان رهندي آن، تنهنجي ماء ته آئي ڪونه. ها، ماٽيلي ماء هئي. ڪو غلط ڪم ڪندي هيس ته ماريندي به هئي ۽ ڄنڊا به پٽيندي هئي. هاڻي مان ۽ منهنجو ڀاء ڌار ٿي ويا آهيون. ظفر جي جاء مسواڙ تي وتي آ. پر تنهنجو پيء نٿو چويس ڇا؟ اهو آهي ئي ڪونه. جڏهن جهيڙو ٿيندو هو، تڏهن ادا عنايت پاسو کڻندو هيو. پوء ٿانء به مليندي هيس، ٻهاري به ڏيندي هيس ۽ ڇيڻا به کڻندي هيس، سڄي گهر جو ڪم به ڪندي هيس. پوء ڇا ڪيان؟ پوء تنگ ڪونه ٿيندي هئينء؟ تنگ ٿي به ڇا ڪندس؟ منهنجي قسمت ۾ شايد اهو ئي لکيل آهي. جيڪڏهن امان جيئري هجي ها ته ائين نه ٿئي ها. پر اها به مري وئي. الله جنت نصيب ڪيس. مان جو آهيان، تنهنجو آهيان. پرديسين ۽ پکين تي ڪهڙو ڀروسو؟ تون جيڪڏهن هليو ويندين، پوء آئون وري ڪانگ اڏاريندس. مان پئي قاصد موڪليندس. نه بابا نه، جٿي به هجين خوش هجين، بس تون وڻندو آهين. سچ ٿي چوين، مان توکي وڻندو آهيان؟ ڪيترو؟ هيترو، هيترو، هيترو يا ان کان به وڌيڪ. مون کي به تون وڻندي آهين. توکي پهريون ڀيرو ڏٺم نه ته رات جو خواب ۾ به تون آئينء ۽ صبح جو تنهنجي پاڙي ۾ آيم پر تون نظر ئي نه آئين. نه، نه ايندو ڪر منهنجي پاڙي ۾. جيڪڏهن ڪنهن کي به ٿورو شڪ ٿي ويو نه ته توکي به ماري ڇڏيندا ۽ ادا عنايت مون کي به ماري ڇڏيندو. مون کي ڀلي مارين، جيڪڏهن توکي هٿ به لاٿن نه ته. نه. تون منهنجو پهريون پيار آهين ۽ مون کي اڄ خبر پئي آهي ته پهرين پيار جي خوشبو ڪيئن وسندي آهي دل ۾. دير ٿي وئي آ، هاڻي مان هلان ٿي. پڇاڻ کي منهن ته ڏيڻو پوندو نه. ڪونج، هاڻي آئي آهين، هاڻي ئي وڃڻ لاء ٿي چوين. سڪ ته لهي نه. چريا، سڪ لٿي ته بچيو ڇا؟ ان کي دل ۾ رهڻ ڏي. تون ڪا وسرڻ جھڙي شيء آهين. ايندس، ملندس. مرندس نه ته تنهنجي ٻانهن ۾ مرندس. اهو ڇا؟ مرڻ مرڻ ڪريندو، مون کي به ماريندين ڇا؟ اڙي چري، الله سائين منهنجي حياتي به توکي ڏي. اهي مرڻ جون ڳالهيون مون سان نه ڪندي ڪر. بابا فيصلو به توهان ڪيو هو. انهن توهان کي ئي چڱو ڪري فيصلو ڪرايو. انهيء ڪري مون ڪيس تي به زور ڪونه ڏنو ته پاڙي جي ڳالهه آ. وري به اتي ئي رهڻو آ. پر مهينو ٻه گذري ويو، وريو ته ڪجهه به ڪونه. ڏسو ٿا ته ڇوڪري نڪري وئي آ. چون ٿا ته کڄي وئي آ. شڪ وري مون تي اٿن. بابا مان ڇو کڻندس ڇوڪريء کي؟ پر انهيء سان ڏنڊ ڏوهه جو ڪهڙو واسطو؟ جيڪڏهن ڇوڪري مون تي ثابت ڪن ته مان 10 سڱ ڀريندس، تڏو به بش ڪرائيندس. بابا اها ڇوڪري انهن پاڻ لڪائي آ، پاڻ. لڪائيندا ڇو؟ ڪانء ڇو ويهاريندا؟ عزت وارا آهن. بس بابا، توهان جي راڄ وارا آهن، اسان جي مٿان پيا ٿا بهتان مڙهين. بس پوء به توهان جي ڪري ماٺ ڪيون ويٺا آهيون. هاڻي بابا توهان هيئن ڪيو جو فيصلي تي ته عمل ڪرايو نه، نه ته کڻي هٿ ڪڍو نه، پوء مان ڄاڻيان ۽ منهنجو ڪم. مون کان ڀلا ڏاڍا ٿيندا ڇا؟ بابا جيڪڏهن منهنجي ڀاء جو خون کائي ويا ته مباح اٿن. منهنجي اڳيان ته رڳو تنهنجون اکيون ٿيون اچن. گهرايان ٿو نصرالله، تون ٿورو صبر ڪر. شريف، هي بيگ کنيو ڪاڏي ٿو وڃين؟ منهنجي مرضي آ، مان آزاد آهيان، تنهنجو ڇا؟ اڇا، معنيٰ ته اها ڳالهه آ. ٺيڪ آ، پر ڪاڏي به وڃين ٻڌائي ويندو ڪر، ڇو ته توکان پوء رئيس منهنجي جان کائي ٿو وڃي، جان. بابي جو ڇا وڃي، جڏهن هن کي اسان جي پرواهه ئي ڪانهي ته اسان هن جي ڪاڻ ڇو ڪڍون؟ تون جان نشين آهينس، تنهنجو خيال مڙئي گهڻو ڪندو آ. اسان جو خير آ، وقت آيو ته ورهائي کائينداسين شريف. دنيا رڳو عذرا تي دنگ ڪونه ٿي ٿئي شريف، دنيا تمام وڏي آ. اسان به ته تڳئون پيا نه. مون لاء دنيا عذرا تي دنگ ٿي ٿئي. مان ڪفني پائي عذرا کي ڳوليندس. بابي کان سواء ممڪن ڪونهي شريف. ان لاء منهنجي صلاح اها اٿئي ته بابي جي پيرن کي چنبڙي پئو. هوڏ نه ڪر، نوڙت ڌار نوڙت، تنهنجو چيو وٺندو. هوء منهنجي شيء آ ۽ هن کي ڳوليندس به مان پاڻ. تون ڏسجان ويهي ڪيئن ٿي لڀي. تون فڪر نه ڪر ان ڳالهه جو. هونء به تنهنجون ۽ بابي جون جيڪي مون تي مهربانيون آهن نه، ان کان سڄو پاڙو واقف آ. سڄو غريب آباد واقف آ. مون کي آيو آ سمجهائڻ. مان پاڻ پڙهيل آهيان. هڪ ڪهاڻي آ، ڳوڙهن هاڻي آ، ساري سماج لئي سبق بڻبيون. هڪ ڪهاڻي آ، ڳوڙهن هاڻي آ، ساري سماج لئي سبق بڻبيون. غريب آباد جون.